10-دېكابىر خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنى بولۇپ، بۈگۈنكى كۈندە ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ئۇچراۋاتقان ئۇيغۇرلار بۇ كۈندە خىتايغا بولغان قارشىلىقىنى ئىپادىلەشنى ئەڭ مۇھىم بۇرچى دەپ بىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 9-دېكابىر ئۆز تور بېكىتىدە خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنى مۇناسىۋىتى بىلەن ئاخبارات ئېلان قىلىپ، خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىنىڭ 72 يىللىقىنى خاتىرىلىنىۋاتقان بۈگۈنكى كۈندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە ئۈستىدە قۇرۇلغان گۈزەل، ئادالەتلىك بىر دۇنيانى بەرپا قىلىشنىڭ مۇھىملىقىنى قايتا ئوتتۇرىغا قويدى. سودا دۇنياسى تورىنىڭ 10-دېكابىردىكى سەھىپىسىدە شەرقىي تۈركىستان ئويغىنىش ھەرىكىتى تەشكىلاتىنىڭ دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارنى 10-دېكابىر خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىدە خىتايغا قارشى نامايىش قىلىشقا چاقىرغانلىقى خەۋەر قىلىنغان بولۇپ، بۇ نامايىشنىڭ جەنۋە، نيۇ يورك، ۋاشىنگتون، سان فرانسىسكو، تورونتو قاتارلىق شەھەرلەردە ئېلىپ بېرىلىدىغانلىقى تىلغا ئېلىنغان. شۇنىڭ بىلەن بىرگە، ياپونىيە ۋە تۈركىيەدىمۇ خىتايغا قارشى نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى خىتاينىڭ تېخنىكا ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى قانداق باستۇرغانلىقىنى ئاشكارىلىدى. مەزكۇر تەشكىلات ئېلان قىلغان دوكلاتقا ئاساسلانغاندا، خىتاي چوڭ سانلىق مەلۇمات پروگراممىسى ئارقىلىق ئۇيغۇرلارنى خالىغانچە قولغا ئالغان. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى 9-دېكابىر خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بىر چوڭ سانلىق مەلۇمات پروگراممىسىنىڭ ئۇيغۇرلارنى كۆزىتىش ۋە خالىغانچە تۇتۇپ تۇرۇشقا قانداق ياردەملەشكەنلىكى ھەققىدە بىر دوكلات ئېلان قىلدى. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتىدىن كەلگەن 2000دىن ئارتۇق مەھبۇسنىڭ تىزىملىكىگە ئېرىشكەن بولۇپ، بىرلەشمە مەشغۇلات سۇپىسى دەپ ئاتىلىدىغان چوڭ سانلىق مەلۇمات پروگراممىسى تىلغا ئېلىنغان تىزىملىكتىكى كىشىلەرنى ئىز قوغلىغان ۋە خىتاي دائىرىلىرى ئۇلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغان. مەزكۇر تەشكىلاتنىڭ ئالىي دەرىجىلىك خىتاي تەتقىقاتچىسى ما ياۋاڭ مۇنداق دېدى: خىتاي ھۆكۈمىتى تىزىملىكتىكى كىشىلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا جاۋاب بېرىشى كېرەك. ئۇلار نېمىشقا تۇتۇپ تۇرۇلدى؟ ئۇلار ھازىر قەيەردە؟ دۇنياغا داڭلىق پۇتبولچى ئانتوئىن گرىزمان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرى سەۋەبىدىن خىتاي تېخنىكا شىركىتى خۇاۋېي بىلەن بولغان ئېلان كېلىشىمىنى بىكار قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئىسپانىيە بىرلەشمىسى كوماندىسىنىڭ بىرى بولغان بارسېلونادا توپ تەپكەن فرانسىيە دۆلەت پۇتبولچىسى خۇاۋېينىڭ ئۇيغۇرلارنىڭ چىراي پەرقلەندۈرۈش سىستېمىسىنىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشقانلىقىنى ئاشكارىلىغاندىن كېيىن، ئۆزىنىڭ بۇ شىركەت بىلەن مۇناسىۋىتىنى ئۈزگەنلىكىنى ئېلان قىلدى. بارسېلونامۇ گرىزماننىڭ قارارىنى قوللىدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خۇاۋېي خىتاينىڭ چىراي تونۇش تېخنىكىسىنى ئىشلىتىپ، ئۇيغۇرلارنى نازارەت قىلىشىغا ياردەم بەرگەن. ئامېرىكىدىكى ئېچىۋېتىلگەن جەمئىيەت ئۇنىۋېرسىتېتى تورى 2017-يىلى 12-ئايدىن باشلاپ ئىز-دېرەكسىز غايىب قىلىۋېتىلگەن ئۇيغۇر فولكلورشۇناس دوكتور راھىلە داۋۇتقا ئادىمىيەت پەنلىرى بويىچە پەخرىي پروفېسسورلۇق ئۇنۋانى بەرگەن. بۇ مەزكۇر ئورۇننىڭ ئادىمىيەت پەنلىرى بويىچە تۇتقۇندىكى ئالىملارغا بەرگەن تۇنجى پەخرىي پروفېسسورلۇق ئۇنۋانى ئىكەن. راھىلە داۋۇت يېقىندا خەتەر ئاستىدىكى ئالىملارنى قۇتقۇزۇش تەشكىلاتى تەرىپىدىن 2020-يىللىق تەپەككۇر جاسارىتى مۇكاپاتىغا ئېرىشكەن ئىدى. ئېچىۋېتىلگەن جەمئىيەت ئۇنىۋېرسىتېتى تورىنىڭ مۇدىرى لېئون بوتستىن مۇنداق دېدى: راھىلە داۋۇت ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتى ۋە ئۇنى تەتقىق قىلىشتا باشلامچى بىر شەخس سۈپىتىدە خەلقئارادا ئېتىراپ قىلىندى. ئۇ بىر ئەۋلاد ياشلارنى بۇ رايوننىڭ فولكلور ۋە ئەنئەنىسىنى تەتقىق قىلىشتا تەربىيەلىدى. ئۇنىڭ تەۋرەنمەس ئىرادىسى بىلەن روياپقا چىققان مۇھىم ئەسەرلەر دۇنيا جامائەتچىلىكىنىڭ ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ قىممەتلىك بايلىقلىرىنى تونۇشى ئۈچۈن كۆرۈككە ئايلاندى. خىتاي ئامېرىكا پارلامېنتىنىڭ بىر قىسىم ئەزالىرى، ئاممىۋى تەشكىلاتلارنىڭ خىزمەتچىلىرى ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا جازا يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا 12-ئاينىڭ بېشىدا خىتاي كومپارتىيىسى ئەزالىرى ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ ۋىزا تەلىپىنى قېلىپلاشتۇرۇش ئارقىلىق ۋىزا مۇددىتىنى قىسقارتتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ يەكشەنبە كۈنى مۇخبىرلارغا مۇنداق دېدى: خىتاي ئامېرىكا پارلامېنتىنىڭ بىر قىسىم ئەزالىرى، ئاممىۋى تەشكىلاتلار ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا جازا يۈرگۈزىدۇ. خۇا چۈنيىڭ ئامېرىكىنىڭ دىپلوماتىك پاسپورت ئىگىلىرىگە خوڭكوڭ ۋە ماكاۋغا بارىدىغان ۋىزىسىز ساياھەت قائىدىسىنىمۇ بىكار قىلىدىغانلىقىنى ئۇقتۇردى. ئامېرىكىدا ترامپ ھۆكۈمىتى خىتايغا قارشى ئاخىرقى ھەرىكىتىدە بىر تۈركۈم خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. بۇنىڭغا ئاساسەن، ئامېرىكا خوڭكوڭدىكى باستۇرۇشلاردا مەسئۇلىيىتى بار بولغان 14 نەپەر خىتاي ئەمەلدارىغا ئېمبارگو يۈرگۈزدى. جازا دائىرىسىدە بۇ كىشىلەرنىڭ ئامېرىكىدىكى مال-مۈلكى توڭلىتىلىدۇ ۋە ساياھەت چەكلىمىسى قويۇلىدۇ.